جݙاں نماز مکئی اے، کل سڄݨیں کوں تیاری کرائی اے، پر عجب ونڈ میݙے حسین ونڈائی اے۔ کہیں کوں سواریاں تے ٻلہائے نے، کہیں کوں کچاویاں وچ ٻلہائے نے۔ جݙاں ساری ونڈ میݙے حسین ونڈائی اے، باقی دھی صغریٰ رہ ڳئی اے۔ چوکھٹ تے کھڑ تے کھڑی آہدی اے، میݙا مٹھا بابا، میکوں کلہڑا چھوڑ تے ویندی کئیں ݙیساں، قطرہ محض ترس نہ ݙیو، لایو ہجر دی سانگ۔ چھوٹے وقت ایاݨے ویلے لڳڑم تیݙا دانگ۔ آہدی اے بابا، باقی کوں رلائی ویندی، اپݨے جگر دا ٹکڑا نکھیڑی کھڑائی ویندی۔ سئیں منت لئی ول، میں نوکراݨی کوں نال رلائی ول۔ سئیں جے میݙی جا سواری تے کائنی، میں سواری دا مطالبہ نہ کریساں، کچاویں وچ جا نہ ڳولیساں، جیڑھی سواری تے ویر علی اصغر کوں ٻلہیساں، میں اڳوں دھوکڑی مریساں، تھک تے سہی کائنا کڈھیساں۔ حکم ݙیو بابا، پچھے جھل ماروں دا، پینڈا سارا تھیسم ہک تاں ٻلہانگ۔ آپ فرمیندے، میݙی دھی صغریٰ، تیݙا خاوند دور اے، بغیر اجازت خاوند دے نیوݨ نامنظور اے۔ سبحان اللہ۔